Oui, salam alaikum les khay, j'espère les khay. J'espère que vous allez bien, en tout cas, alhamdoulilah. Et moi, je vais avoir un épisode de Resident Evil. J'espère que vous allez voir la bise de l'image. Je suis en train de fermer l'immunité. Tant que vous n'avez pas besoin de parler de Resident Evil, qui m'a coûté chou, avec Kalina. C'est là, juste à laisser rendre. Et vous avez les halles frigidaires, on a fait les halles. شوي سسبنس دونك غادي نروحو راك واجدين راك واجدين اسكو راك واجدين بسم الله وات ذا فاك وات ذا فاك لي فليك تاتون دون لا سال دو ديسيكسيون دونك اه خصني نروح لا سال دو تاع ديسيكسيون سما عاودو نولو في هذا الدار مدى بيان ولي لها باسكو فريمون الدار شابة نعاودو السلاح نعاودو لاصال دو ديسيكسيون نعاودو تعبك والطريق تخلط لي بزاف أول حس حسب وو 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 لا مامي شاري يدير هنايا هي لا صال what the fuck is that? What the fuck is that? Is that what the fuck is that? Bon, on va aller chercher la salle. J'ai un peu de temps. نمشي هنا صافي دي سيكسيون صافي دي سيكسيون هنا دي صافي دي سيكسيون ايه خصني نجي من الجهة الأخرى تاع صافي دي سيكسيون هاي ايوا هاكا قولولي من الاولاد قولوا لي هاكا نفهم هكذا son corps doit être en état صح what the fuck شي قال لي pour que tu es un homme plonge ta main dans la gorge ندخل يدي هنا Désolé.
Oh, la clé du serpent. Clé du serpent, elle est quand même qu'on a besoin. Cette petite chose va t'aider à trouver les deux cartes d'accès dont tu auras besoin pour participer à notre petite fête. Tu dois gagner ton billet d'entrée, Ethan. C'est bon, Tante Coach. Fin de gala, la terre. هذه هذا ما كان متخرج من دماغ بون كانوا كان بعض اخرين تاني تاع لي بيس نحلوهم الاخر What the fuck? Should I get in there? I could hello shabby. ريكلاما من مزر هنا انت ما شايش حكايتك كتير ما عندوش حكاية ولا ما تخوفيش كيفهم انت مسلح خمسة اخر دينار اخر Régler l'horloge. C'était le dernier cache-horloge. La même heure que sur toutes les autres horloges. Ah, c'est une horloge, je fais les horloges cache-horloge. Je fais ce que je fais. On régle les horloges, je fais le cache-passage. Ah, il y a des horloges. Ma chère, on va aller. Hey, ma chère, on va aller. لا أعلم ما شاء الله وي اسمه مشتري او كارتا جدو ساعة لي حاجة هاودو دروك 10 دقائق 15 دقيقة ونحبسو ثاني باه ما نطولش عليكم وما نقصرهاش بزاف 15 مينوت زينة كي هذا المكان هذا المكان
كارت داكسي روج. يس عطينا غير واحدة، عطينا غير واحدة كارت داكسي واحدة و سيدا. كي خصني نخرج من تحت، كتبانه بلادي صمتوها عليها. ندري في بسكو راني نسجل بالاوداسيتي، كاليتي ديال الصوت. واو واو هربا كاين باب واحد، جيت وين كان طاب دو فيا، كاين باب تما وخصنا نروح لهذا الوقت باذن الله. بالله عليك الباب غير نشوف الكاليتي عجبتكم هادي. بون ايه وايد ليزان شي كود باللعبه العريسه قبل هذا كارتوز دو فيزيك وي صفوها بالكود اللي ما راح نتلاقاو. شو هادي اوليفيرا تنكشن يا بولا قال له بولا عجب. انت لي من اخر بوم طلعوا، ما عدنا سلاح عدنا ماتيريال نطلعوا نشوف. هادو ما ممكن نديهم مرسين او بلس انا ديك كيت سايز استعملته. مات تسحقو. ولا مشي سهل تبفاك حتى حاجة ما بين حتى حاجة ما بانت. كوسيرة دي تاع
Bon, on est là aussi. Ah, c'est bon. Ah, oui. Wow. Ah, oui. Ouais, enfin. Enfin, maintenant. Il y a des amas, vu qu'on qualité. On est dans le rail. Mais je suis maintenant notre très très différent. يا كارت داكسي بلو وي بعنا زوجت على كارت داكسي دونك غادي نحبسو الفيديو هنا. انا نقول لك ما تنساش تبارطاجي تابوني دعمني بعد دعمني راك فاهم شفتو كيما نشغل انا قريبا نلحقو لي وان كاميرا نش بزاف بيس.